إذا نحاول نشوفوا التمرين هذا. اكزرسيس جي دو اكس كتساوي اكس كاري موان 2x سور اكس موان 2x على بويسونس 3 سور 2 سير اكس. وعندنا الدالة الثانية الفونكسيون الثانية هي h دو اكس كتساوي 2 موان x فاكتور راسين كاري x كاري موان 3 سي x سوبيريور او ايغال ا 2. Aussi, h de x que c'est au moins 3 sur 4x plus 1 plus 1 sur x si x inférieur strictement à 2. Bon, pour le premier question, je nous galèque, calculer j' de x ou bien déterminer ou bien calculer le dérivé de j de x. Il y en a le dérivé de j de x si x appartient au domaine de définition de R étoile. C'est bien. Donc, là, première question, calculer j' de x. C'est bon. On a j de x égale à quoi? Dalla, le j de x. X carré moins 2x à la puissance 3 sur x. C'est bien. Alors, hadi écrire comme deux fonctions i sur v. On sait quoi? On sait que chaque dial i sur v prime. Qui c'est i prime fois v moins i fois v prime sur v carré. C'est bien. Alors, donc j prime de x est égal à quoi? Voilà. Donc, là, x à la puissance de moins 2x à la puissance 3 prime. Donc, elle dit v, idemna. Donc, prime fois x, les voix qui me tiennent de la i, moins x prime, hada, fois x à la puissance 2, moins 2x à la puissance 3. C'est bien, sur x carré. Bon, et bien, j prime de x égale à quoi? Hna, x à la puissance 2. Bon, je n'ai pas de chikar d'yel à la puissance 3, hada, chikar d'yel ou 3. Fois x carré moins 2x prime fois x carré moins 2x à la puissance 2 fois x moins chaque de x c'est 1 et d'un autre côté x carré moins 2x à la puissance 3. C'est bien. Bon, et d'un j prime de x le tchidkir fakat. شنو درت هنا؟ راه درت هاد الخاصية هذا f أوس n، يعني إلا بغيت ندير دالة أوس n، إلا بغيت نحسب الشقاق ديالها، شنو كتساوي؟ n فوا f بريم فوا f أوس n موانزة، راه هادشي هذا هو اللي طبقته بالنسبة لهادي، سي بيان، دونك هادي كخاصية، بون إذا أرجع لهنا دابا، نكتب x كاري. كتبقى ديما x كاري. إلا جينا هنا شنو عندنا x نحاول نكتبها هنا 3x الشقاق ديال هادي اللي هي 2x موان 2 فاكتور x كاري موان 2x توتو كاري موان هاد x هادي اللي كاين هنا هي اللي حطيت هنا سي بيان موان x كاري موان 2x على بويسونس 3 سي بون. دونك هنا جي بريم دو x إيكال x carré. Hena, il me kelli, d'abba, on factorise par, het l'aide l'aide, le hua, x carré moins 2x, tout au carré, idem, je n'obka, tu pka, het, juste, heda, il en charna, hena, il y a 6x carré moins 6x, يعني هادي فادي, هو الطرف اللي بقى, moins, هادشي اللي بقى لي هنا, اللي هو x carré, plus 2x, علاش plus, حيت دخلت هاد الناقص مع الناقص. سي بيان. دونك جي بريم دو x إيكال x كاري. سي بون. دونك x كاري هنا اون بو لو فاكتوريزي بار x. ممكن إلا عملنا ب x وعندنا توتو كاري، إذا غتولي لنا هي x كاري. شنو بقات هنا؟ بقات x moins 2 à la puissance de 2. Donc, donc, au carré. Donc, sinon, x moins 2
à la puissance de 2. Je nous donne un x hena, ou harjnaha, tchaya ketsel fat au carré. Donc, à dîner x au carré. Facteur 6x moins 5x, les au carré 6x carré moins 5 et moins x carré, les y a 5x carré. Moins 6 plus 2, les y a moins 4x. C'est bien, débat. وصافي قد نخليها بحال هكا نختزل هاد اكس كاري مع هاد اكس كاري وانا حسبت الشقاق ديالي بكل بساطه يعني عادي جدا. اذا الى بغيت انا نحاول نمسح هنا ونكمل النتيجه كاع النهائيه شحال غتخرج هنايا سي بيان بون. اذا هكذا اون كالكيلي جي بريم. اذا نرجع نكملها غا هنا j' de x, on a mazal dabar soual wahed, j' de x égale, n'aoud nkteb hadouhom hna bach ybanou, x carré, facteur gna x moins 2 tout au carré, facteur 5x moins 4x sur x carré. C'est bien. Idan après, n'aoutez l'hadi ou hadi, kadalik j'natoukanna j' de x égale. Égale quoi? Atoukanna hiya x moins 2 tout au carré, فاكتور هنا يمكننا كذلك نعملو بx ونديرو هنا هو x 5 هنا او كاري باردون هادي او كاري او كاري 5x او كاري دونك تبقى لنا هي x موان 4 وهذا هو ديريفي او بيان جي بريم دو x اشحال كيساوي. بون من بعد ما حسبنا قلنا كالكيلي جي بريم دو اكس دابا نحسبو اون كالكيلي كوا اون كالكيلي اش بريم دو اكس سي اكس ابارتيان على من بعد ما حسبت جي بريم دو اكس دابا نحاول نشوف السؤال نيميرو 2 نحسب اش بريم دو اكس بون دونك كيسيون نيميرو 2 عندنا كالكيلي اش بريم دو اكس tel que, ou le quel que soit x, à partir de l'intervalle de ou à moins 2 vers plus l'infini. C'est bien. Bon, et bien, je n'ai pas d'ordre de l'intervalle. Donc, nous, on calcule h' de x. Bon, on connaît, je m'en dis, hadi ou le hadi. Donc, hadi, l'âge, hit le gina domine de définition de l'hadi, ou à moins 2 vers plus l'infini. وهادي شنو هو الدومين دو ديفينيسيو ديالها من موال لانفيني حتى لين حتى العدد اللي هو 2 سي بيان. دونك هادي هي اللي عندنا كي ابارتيان اكس لهاد المجال هذا. اذا غنحسبو باش غنحسبو ديال هادي اكس كاري موان 3 دونك اش دو اكس ايغال 2 اكس فاكتور راسين اكس كاري موان 3. بون اذا نجيو نكمل بون دابا نكمل الجواب ديالي. دونك h بريم دو x on a h بريم دو x ايغال 2 موان x راسين x كاري موان 3 سي بيان. دونك هنا ندير h بريم يعني هادشي كامل بريم. بون اذا h بريم دو x ايغال طونكو هادي كتكتب سو فورم ديال اي وهادي دالة نسميها هي في وحنا كنعرفو اي fois v prime, ce qui est une i prime, fois v plus i fois v prime. Et dit, chassia d'yaldars. Alors, ça tout l'inéna, ça tout l'inéna, il y a 2 moins x prime, fois racine x carré moins 3, plus 2 moins x, fois racine x carré moins 3, c'est bien. Alors h prime de x égale. Et then, là, 2 il y a 0, donc moins racine x carré moins 3. Plus 2 moins x fois là, adna jadr i, ce que c'est oui, chiqaq dialha, il y a i prime les deux racines i. Yani, je ne m'en prie qu'on fasse le jadr dialhi, que khassiyat qu'on attend. اذا هذه شنو غتولي لنا هي x ا لو بيسونس دو موان 3 بريم سور 2 راسين x كاري موان 3 سي بيان. اذا هنا كذلك
h prime de x égale moins racine x carré moins 3 prime il y a 0 هذه هي 2x donc شنو عندنا هي 2x مضروبه اللي هي 2 moins x sur 2 racine x carré moins 3 c'est bien اذا نختزل 2 وهنا اذا بقى لنا هنا h h prime de x égale à quoi لو حدنا المقامات تجينا هي موان هذا جذر x carré moins 3 جذر x carré moins 3 هي جذر x au carré moins 3 au carré donc مباشرة ندير هي موان 3 تدير تبسيط يعني شوية دلا باز donc هنا إلا نشرنا تجينا هي 2x x fois 2 هي 2x moins x carré سي بيان هادشي كامل sur racine x carré moins 3 سي بيان نقدو نكملوها غا هنا هادي هي h prime de x هي racine x carré moins 3 بون هنا الى نشرنا هادي عندنا هي moins x moins x carré moins x carré هي moins 2x carré عندنا هنا plus 2x moins في moins 3 اللي هي plus 3 وهكذا نكون حسبنا h prime de x ديالنا ننتقلوا للسؤال الرقم 3 اللي هو étudier la dérivabilité d'un fonction اذا شنو وصلنا من بعد ما حسبنا هاد الشيء هذا دابا نرجع بكل بساطه نحاول نمسح هاد الشيء هذا from نكتب النتيجه النهائيه اللي خرجت لي سي بيان دونك شنو وصلنا وصلنا ليميت دو اكس تان فيغا 2 ا دروات ديال من ديال اف دو اكس موان اف دو 2 سور اكس موان 2 وصلنا شحال كتساوي لنا موان زا سي بيان هذه هي النتيجه النهائيه اللي حصلنا هنايا في هذا السؤال ديالنا سي بيان بون اذا نمسح هنا هادشي دونك حنا شنو عندنا موان زان ابارتيانا ار وحنا كنقولوا الا خرج لنا عدد ابارتيانا ار دونك راها الفونكسيون ديريفابل خرج بليس ولا موان لانفيني ني با ديريفابل في ديك لو بوين هذيك سي بيان الوغ هنا شنو غتولي لنا دونك مباشره دونك اف ديريفابل dérivable à droite en 2 et f prime de 2 est égal à moins 1 et là on dit droite f prime droite de 2 est égal à moins 1 c'est bien donc maintenant je vais dire l'étude de dérivabilité A, دابا هادشي اللي قلنا هنا ادغوات سي بون دونك هنا درنا ادغوات اذا دابا خصني ندير اغوش نجي اون مونتري كو اف مالها ديريفابل اغوش اون دو سي بيان إذن دابا من بعد ما درنا ادغوات نديرو اغوش بون إذن هنا باش نخدم اغوش نخدم بهاد الفونكسيو هادي اللي هي إذن شنو غنجي ندير ليميت دو اكس تان فيغا 2 موان يعني اغوش ديال اف دو اكس موان اف دو 2 مي هاد الصوره هادي هي اللي كتحسبت في الاول اصلها كتساوي 0 سور اكس موان 2 سي بون دونك شنو غتجينا هي ليميت دو اكس تان فيغا 2 موان يعني اغوش هنا اكس موان 2 سي بيان دونك هنا غنعوض داله بهادي في هاد المرحله الثانيه دونك هي موان 3 سور 4 اكس بليس 1 بليس 1 سور اكس فوالا هادي هي الداله ديالي موان 0 سي با لابيل ديال هادي هادي حيت عندنا هاد العدد خرجنا هو 0 بون
إذن دابا من بعد ما عندي ما يدار بهاد الأسئلة هادو، نحاول نحتفظ بالسؤال اللي أنا خدام فيه ونمسح داكشي اللي بقى الآخر. دونك ليميت نجي دابا من بعد وشنو ندير، ليميت دو إكس تنفيغا دو موان، مازال خدام فيها هنا. إذن هنا نحاول نبسط شي شوية. دونك شنو هو التبسيط اللي ممكن نستعمل؟ راه باين اول حاجه كتبان هي توحيد المقامات اللي ممكن ندير هنا. دونك شنو عجينا؟ جينا هنا اكس موان 2 سي بيان، دونك اكس موان 2، وفي البسط شنو عجينا؟ في البسط نوحد المقامات اللي نقدر ندير هنا، وكني نعاود من هنا المقام موحد هو اكس سي بيان. دونك شنو عجينا هنا؟ 4، كذلك 4 اكس، هذا هو المقام الموحد اللي عندنا هنا. دونك شحال جينا؟ موان 3 اكس كاري، حيت هذا ما عندوش اكس في المقام ضربنا فيه، بليس 4 اكس بليس 4 سي بون. دونك هذه هي البسط شنو عجينا. اذا نلاحظوا كيتكتب سو فورم ديال كسر على كسر، اذا تولي لنا ليميت دو اكس طون فيغا دو موان تجينا هي 4x فاكتور x موان 2، وفي البسط شنو غتبقى لنا؟ موان 3، موان 3x كاري بليس 4x بليس 4 سي بيان. اذا هنا كذلك شنو يمكن لي ندير؟ خصني نشوفها واش ديريفابل او نو، خصني نبقى نعملها نبسط حتى نوصل للسؤال ديالي اسكو ديريفابل او نو. اذا كيفاش هذه يمكن لي نعمل؟ سواء دير دلتا نعمل بها، سواء ندير القسمه الاقليديه سي بيان. اللي بنت اللي جاتك سهله يمكن لك ديرها. اذا انا نحاول ندير القسمه الاقليديه هنا، غنبين بها كيفاش ندير لك التعميل ونمسحها. دونك موان 3x كاري بليس 4x بليس 4، ندير لها ديفيزي شنو؟ سور x موان 2، يعني على هذه ونشوفها واش غتخرج. دونك الا جينا درنا القسمه الاقليديه ديالنا هنا، تجينا هنا هي موان 3x، الوغ موان 3x تجينا هنا هي بليس 3x كاري. علاش ديما كندير العكس الاشاره؟ هنا موان 3 تجينا هي موان، موان هي بليس، دونك غتولي لنا هنا موان 6x سي بيان. دونك عتشيلنا هذه مع هذه، شنو غتبقى لنا؟ غتبقى لنا موان 2x بليس 4. بون اذا هنا كذلك ندير موان 2، الا درنا موان 2 عتجينا هي موان والعكس هي بليس، دونك هي 2x، موان في موان هي بليس والعكس هي موان 4. دونك هذه 0. الوغ موان 3x كاري، موان 3x كاري بليس 4x بليس 4 ايتيغال اكوا؟ ايتيغال هادشي هذا اللي هي x موان 2 فاكتور موان 3x موان 2. دونك هذا هو التعميل ديال هذا العدد هذا. اذا هنا هذه واخا كدار غير في الوسخ، انتم اللي مهم شنو هو، هو نحط هذا التعميل هذا. اذا شنو وصلت؟ لو توصلت ليميت دو x تنفيغا دو موان، شنو هي؟ هي x موان 2 فاكتور شنو؟ موان 3x موان 2 سي بيان. بون سور 4x فاكتور x موان 2. بون اذا هنا هادشي كامل كنديرو باش يمكن لي نختزل، نختزل x موان 2 مع x موان 2 بكل بساطة. شنو غتبقى لنا؟ ليميت دو x طون فيغا موان 2 موان، دونك شنو غتبقى لنا هنا؟ موان 3x موان 3x موان 2 سور 4x. اذا الى درت تعويض مباشر ديالي غتولي لنا ناقص 6 ناقص 2 على ناقص 8 سي بيان. دونك ليميت، اذا ليميت دو اكس طون فيغا دو موان ديال من، رجع دابا لهادي ديالي اللي نخدم فيها، اللي انا خدام فيها كنبسط هادشي كامل، ديال من ديال اف دو اكس موان اف ديال 2 سور اكس موان 2 ا غوش، شحال كتساوي لي؟ موان موان هي باردو هنا قلنا موان 6 موان 2 هادي 8، دونك 2 فوا 4 سي 8 هادي 8.
Bon, إذا شاديني هنا لاحظتوا معايا شحال هي موان 6 موان 2 سي موان 8 موان 8 على موان 8 هي موان ز alors donc f dérivable à gauche en عدد اللي هو زوج. Donc f dérivable à gauche في العدد اللي هو 2. C'est bien. Et ماذا؟ Et f prime gauche g ديال من ديال العدد زوج حيت كيساوي لنا موانز. سي بون، هذا هو اللي مهم في هذا الشيء كامل. إذا من بعد دابا ما درت لي تي دو ديريفابيليتي ا دغوات و ا غوش، هنا كنعاود راه من تكون دالة مقسومة على جوج خصك ضروري تدرس الاشتقاق على اليمين والاشتقاق على اليسار ويخرجوا بحال بحال، إلا ما خرجوش عندهم نفس النتيجة. هاهي اف بريم دغوات ديال جوج شحال خرجت ناقص واحد، اف بريم غوش ديال جوج شحال خرجت ناقص واحد. إذا دابا نرجع ونكمل الجواب ديالي هنا. شنو غندير؟ اون f prime droite de 2 est égal f prime gauche de 2 est égal à moins 1. Donc f dérivable en x0 égal à 2. Ça a fait. Il a quand l'interprétation géométrique. Mais il faut être sur elle, mais qui n'est-ce que ça qu'on dit l'interprétation géométrique d'elle.